ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىلىكتە ئىككى كەلىمە مۇھاكىمە. بۈگۈن چىسلا 2020-يىل 2-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە چارشەنبە. مۇھاكىمە مۇنداق. بۇنىڭدىن ئەۋۋەل بىزنىڭ دوستىمىز گوۋىنگۇي نېمە دەيدۇ، دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. گوۋىنگۇي، ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ كېلىش مەنبىيى. جۇڭگو كومپارتىيەسى ياسىغان ۋىرۇس دەپ ئاتالدى. مۇتلەق مەخپىي ئۇچۇر ئاشكارىلاندى. پۈتۈنلەي شى جىنپىڭ مەسئۇل بولۇشى كېرەكمۇ؟ 2-ئاينىڭ 5-كۈنى يۇتۇب، ئاپتورى بۈگۈنكى زور خەۋەر تور بېتى. ھازىر گوۋىنگۇي خىلمۇ خىل تور بېتىدە خىلمۇ خىل فىلىم ئىشلەپ قويۇپ بېرىۋاتىدۇ. ھازىر بۇ تور بەتنىڭ ئىسمى بۈگۈنكى زور خەۋەر تور بېتى. ئىككىنچى، گوۋىنگۇينىڭ ماتېرىيال پاش قىلىشى. ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ ھەقىقىي قىياپىتى پۈتۈن دۇنيانى قورقۇتتى. جۇڭگولۇقنى چەتكە قاققاندىمۇ قۇتۇلغىلى بولمايدۇ بۇ ۋىرۇستىن. شى جىنپىڭ تەختتىن چۈشۈشكە مەجبۇر بولامدۇ؟ شى جىنپىڭ تەختتىن چۈشۈشكە مەجبۇر بولامدۇ؟ 2-ئاينىڭ 5-كۈنى يۇتۇب، ئاپتورى بۈگۈنكى بۈيۈك خەۋەرلەر تور بېتى. گوۋىنگۇي ئەپەندى، 1-ئاينىڭ 31-كۈنى دېگەندەك، بۇ قېتىم ئاپەت، ئاپەت رايونىدا شىددەت بىلەن تارقالماقتا. ماتېرىيال پاش قىلىشنى قوللايمىز. كومپارتىيەنى يوقىتىپ، دۆلەتنى قۇتۇلدۇرۇشتا ھەممە كىشىنىڭ مەسئۇلىيىتى بار. يۇتۇب، 2-ئاينىڭ 5-كۈنى، ئاپتورى نىقابلىق ئەپەندى. بۇ نىقابلىق ئەپەندى گوۋىنگۇينىڭ سەپداشلىرىدىن بىر كىشى. مەن مۇشۇ فىلىمنى، مۇشۇ فىلىم، ئاخىرقى فىلىمنى كۆرۈپ چىقتىم. ئۇزۇن ئەمەس، بىر 10 مىنۇتتا تۈگەيدىكەن، ۋەتەنداش. بۇ ئېچىلىش بىلەنلا نېمە ھالنى كۆرىسىز؟ كارىدور، ئۇزۇن كەتكەن كارىدور، ئاق خالاتلىق كىيىملىكلەر، ئاق خالات كىيگەن دوختۇرلار، سېسترالار بىر ئۇزۇن كارىدوردا كېتىۋاتىدۇ. بىردەمدە كارىدورنىڭ ئىككى تەرىپىدىن ۋارقىراش، جارقىراش ئاڭلاندى. ئايال سېسترالار ئىككى تەرەپكە ئايرىلىپ تۇردى. ئەر سېسترا، بەلكى مەن شۇنداق دەيمەن، ئېسىڭلاردا بار، باشتا ئېيتتۇق، 1400 نەپەر ھەربىي كىشى ھازىر ۋۇخەن خۇشىشەن دوختۇرخانىسىنى ھەربىي باشقۇرۇش ئاستىغا ئالدى دېدۇق. بىر ئەر كىشى، ئىككى ئەر كىشى، ئاق خالات. بۇلار ئۇتتۇ ئىچكەركى ئىشخانىغا ماڭدى. ئۇ يەردە كېسەل دەپ دىئاگنوز قويۇلغان، يۇقۇملۇق كېسەل دەپ دىئاگنوز قويۇلغان ئەرلەر، ئاياللار، ياش قۇرامىدا ئېيتسىڭىز، تەخمىنەن 30 بىلەن 25 ئوتتۇرىسىدىكى ياشلار. ئۇلارنى سۆرەپ ئېلىپ چىقتى. ئىككى ئادەم بىر بولۇپ كۆتۈرۈپ ئېلىپ چىقتى. مەجبۇرىي ئېلىپ چىقتى. تاشقىرىدا توختىتىپ قويۇلغان ئاپتوبۇسنىڭ ئالدىغا ئېلىپ باردى. بۇلارنىڭ مەقسىتى نېمە؟ ئاپتوبۇسقا سېلىپ، بۇلارنى ھېلىقى يىغىپ ئېلىش لاگېرىغا. كېسەللەرنى ئايرىم تۇتۇپ تۇرۇپ تەكشۈرۈش ۋە داۋالاش دەپ ئاتالغان ئايرىمخانىغا، ياكى بەلكى خۇشىشەن ياكى لىشىشەن دوختۇرخانىسىغا ئېلىپ ماڭدى. بۇنىڭ ئىچىدە بىر ئايال قولىنى بوشىتىپ دېگۈدەك دوختۇرلاردىن قېچىپ ئاپتوبۇسنىڭ ئاستىغا كىرىۋالدى. بەلكى ئاپتوبۇسۇڭنى ھەيدە، مەن مۇشۇ يەردە ئۆلۈپ كېتەي دېگەن بولۇشى مۇمكىن. بىراق ئۇنى دوختۇرلار سۆرەپ ئېلىپ چىقتى. سۆرەپ ئېلىپ چىقىپ ئاپتوبۇسقا قاچىلىدى. بىز باشتا مەسلىھەتچى، سابىق مەسلىھەتچى ستىۋ باننوننىڭ ھازىر جۇڭگو ھۆكۈمىتى 70 مىليوندىن 90 مىليونغىچە كىشىنى ئايرىپ تۇتۇپ، ئايرىپ داۋالاش، ئايرىپ تەكشۈرۈش ئىشىنى يولغا قويماقچى دېدۇق. بىز بۇنى ھېسابلاپ باقايلى. ھېسابلاپ بېقىشتىن بۈگۈن خەۋەرلەردىن شۇنى ئېيتايلىكى، ۋەتەنداش. بۈگۈن خېنەن ئۆلكىسىنىڭ جىڭجۇ شەھىرى، چوڭ شەھەر، قامال قىلىندى. تۈنۈگۈنلەردە ۋېنجۇ شەھىرى جېجياڭدا دېڭىز بويىدا قامال قىلىندى. خاڭجۇ شەھىرى جېجياڭ ئۆلكىسىنىڭ ئەڭ چوڭ شەھىرى، جۇڭگونىڭ ئەڭ چوڭ شەھەرلىرىنىڭ بىرى، قامال قىلىندى. ھازىر قامال قىلىنغان شەھەرلەر بىر ھېسابتا 34كە يەتتى. بىر ھېسابتا 26 دېيىلدى. بىر خۇبېي ئۆلكىسىنىڭ نوپۇسىغا قارىسىڭىز، 70 مىليون بىلەن 80 مىليون ئوتتۇرىسىدا. جۇڭگودا ئەڭ چوڭ ئۆلكە، نوپۇسى ئەڭ كۆپ ئۆلكە سىچۈەن ئۆلكىسى، 100 مىليوندىن ئارتۇق. لېكىن خۇبېي ئۆلكىسى 70-80 مىليون. ئەگەر ستىۋ باننوننىڭ ئېيتقىنى 70 مىليوندىن 90 مىليونغىچە دېيىلسە، خۇبېي ئۆلكىسى پۈتۈنلەي ئوگروژنى قىلىندى دېگەن گەپ. نەزەربەندكە ئېلىندى، ھەربىيلەرنىڭ باشقۇرۇشىغا ئۆتكۈزۈپ بېرىلدى دېگەن. ئۇنداقتا ئۇلار تېشىغا چىقالمايدۇ، ئىچىگە كىرەلمەيدۇ. يېمەك-ئىچمەك. گوۋىنگۇينىڭ مۇشۇ فىلىمىدە بىر ئايال ئولتۇرۇپ سومكىسىنى ئاچتى. سومكىسىدا ئىككى باش تۇرۇپ، ئېنىڭدىن كېيىن بىر باش، بىر كاللەك، يەسسىۋىلەك تۇرىدۇ. ئۇ قاقشاۋاتىدۇ. مال باھاسى ئۆرلەپ كەتتى. مۇشۇنى ئۈچ رەت تۇرۇپ ئاران ئېلىپ كەلدىم. مۇشۇ كۆكتاتنى مەن ئۈچ رەت تۇرۇپ ئاران ئېلىپ كەلدىم. خوش، سېلىشتۇرۇپ باقسىڭىز، ھازىر مەركىزىي ھۆكۈمەت قېنى؟ نېمىشقا بۇ ئىشقا بۇ دەرىجىدە بىپەرۋا قارايدۇ دەپ سوئال قويالامسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ئۇنىڭ ئۈستىگە نېمىشقا سەل قارايدۇ بۇ ئىشقا دەپمۇ سوئال قويالامسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ھازىر خېپىن ئەپەندى مىڭجىڭ خۇپەي، ئانىڭدىن كېيىن شىتاۋنىڭ پروگراممىلىرىدا كۆرسىتىلدىكى، مۇشۇ 3-، 4-چىسلادا يا تۈنۈگۈن، ئىلگىرى ئالدىنقى كۈنىدىكى خەۋەرلىرىدە كۆرسىتىلدىكى، شى جىنپىڭ غايىب بولدى. ئۆزىنى دالدىغا ئالدى دەيدۇ. نەدە؟ ئۇققىلى بولمايدۇ، بىلمەيدۇ، ھېچقانداق خەۋەر يوق. ئۇلار ھېسابلاپ چىقىپ، بۈگۈن 7 كۈن بولدى دېدى. راست شى جىنپىڭ ئۆزىنى دالدىغا ئالدىمۇ يا بىر يەردە يىغىن ئېچىۋاتامدۇ؟ بۇنى ئۇققىلى بولمايدۇ. بىر دۆلەت رەھبىرى ئۈچۈن ئېيتقاندا، ھاكىمىيەت بېشىدىكى بىر دۆلەت پارتىيەنىڭ ھاكىمىيەت بېشىدا تۇرغان بىرىنچى شەخس ياكى نوپۇزلۇق شەخس ئۈچۈن ئېيتقان تۇيۇقسىز 7 كۈن غايىب بولۇپ كېتىش دېگەن بۇ قالتىس گەپ. بۇ ھەر قايسى دۆلەتلەر تارىخىدا ئۇچرىمايدىغان ئىشكەن، ئەگەر ئۇچرىسىمۇ 7 كۈن ئەمەس، 7 سېكۇنت، 7 دەقىقە غايىب بولۇپ كەتسۇن، بۇ ئاقمايدىغان ئىش دەيمەن، بولمايدىغان ئىش بۇ، ۋەتەنداش. بىر دۆلەت رەھبىرى 7 سېكۇنت ئادەتتىكى خەۋەر، ئادەتتىكى كۆرۈنۈش ھاسىل قىلىش، ئادەتتىكى خىزمەت تەرتىپلىرى، ئادەتتىكى دۆلەت باشقۇرۇش دائىرىسى يا كۈن چىسلا ئاي كۈننىڭ ئىچىدە 7 دەقىقە يوقىلىپ كەتسە، غايىب بولسا ھەم بولمايدىغان ئىش. بۈگۈن ئۇلارنىڭ خەۋىرىدە، مەسىلەن، شىتاۋنىڭ، خېپىن ئەپەندىنىڭ خەۋىرىدە رەئىس شى جىنپىڭ غايىب بولغىلى 7 كۈن بولدى. بۇ قالتىس ئىش. ئۇنىڭدىن كېيىن سىلەر ئاڭلىدىڭلار، كۆردۈڭلار، ۋەتەنداشلار. نېمە دېدى؟ مەسىلەن، باياناتچى خۇا چىنيىن دېدىكى، 1-ئاينىڭ 1-كۈنىدىن 31-كۈنىگىچە 31 كۈن ئىچىدە بىز بۇ قېتىم ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ تارقىلىشى ۋە ئۇنىڭ ھەر كۈنلۈك ئەھۋالىدىن ئامېرىكا قوشما شتاتلىرىغا 30 كۈن ئۇدا دوكلات قىلدۇق. بۇ قالتىس گەپ. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ قالتىس گەپ. خۇا چىنيىن شۇنداق دېدى. ھازىر جاڭ فېڭ شىكونىڭ فىلىمى يېتىپ كەلدى. ئۇ فىلىمدە ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىر ۋۇخەنگە بىۋاسىتە جۇڭگونىڭ ياكى مەركىزىي ھۆكۈمەتكە قاراشلىق قىزىل كىرېست جەمئىيىتى ئارقىلىقمۇ ئەمەس، ياكى جۇڭگونىڭ ۋۇخەن شەھەرلىك ياكى خۇبېي ئۆلكىلىك قىزىل كىرېست جەمئىيىتىنىڭ ماقۇللۇقىدىن ئۆتكۈزۈپمۇ ئەمەس، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ياردەم بەرگۈچى ئەترەتلىرى ياكى ياردەم بەرگۈچى گۇرۇپپىلىرى ۋۇخەنغا چۈشتى دېدى. مەن خاتا كۆرۈۋالدىممۇ ياكى توغرا؟ جاڭ فېڭ شىكو، ساقلاپ قويدۇم. ھازىر مېنىڭ بۇ دوكلاتىم ۋە لېكسىيەم ئاخىرلاشقاندا كۆرۈپ باقىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە. خاڭجۇ شەھىرىنى، جىڭجۇ شەھىرىنى، ۋېنجۇ شەھىرىنى قوشقاندا، ئەگەر خېنەن ئۆلكىسى ياكى شۇ شەھەرلەر جايلاشقان ئەتراپىدىكى شەھەرلەرنىمۇ قوشقاندا، ھازىر ئىش ستىۋ باننون ئېيتقاندەك 70 مىليوندىن 90 مىليونغىچە ئەمەس، بۇلارنىڭ ئومۇمىي سانىنى قوشۇپ كۆرسىڭىز، تەخمىنەن 200 مىليونغا بارىدۇ، ۋەتەنداشلار. جۇڭگونىڭ ھەر قايسى ئۆلكە ئەھۋالىدا سىلەرنىڭ خەۋىرىڭلار بار، نوپۇس سانى، ئادەم سانى دېگەندەك. بۇدا ۋۇخەندىكى ئەمدى ئاخىرى ئەڭ ئاخىرقى خۇلاسە شۇكى، بۇ يىلى فرانسىس بويلى، خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ قانۇن دوكتورى، قانۇن پەنلىرى بويىچە دوكتورى. بويلى نېمە دېدى بۇ؟ بىئولوگىيەلىك ياكى بىئوخىمىيەلىك شىددەتلىك يۇقىدىغان ھۇجۇم قىلىش تىپىدىكى بىئوخىمىيەلىك ۋىرۇس ياكى بىئوخىمىيەلىك ئۇرۇش قورالىدۇر، دېدى. 21-ئەسىرنىڭ 20-يىللىرىدا جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى جۇڭگو ئۆزىنىڭ پۇقرالىرىغا بىئوخىمىيەلىك ۋىرۇس قويۇپ بەردى. بىئوخىمىيەلىك ھۇجۇم، بىئوخىمىيەلىك ئۇرۇش قورالى بىلەن ئۆزىنىڭ خەلقىگە ھۇجۇم قىلدى دېسىڭىز بولىدۇ. ئاشۇ گەپلەرگە ئاساسەن مۇشۇنداق دېسىڭىز بولىدۇ. ئەينى چاغدا ئىراقتا سادام كۇردلارغا شۇنداق ھۇجۇم قىلغان ئىدى. يېقىنقى چاغدا سۈرىيەدە بەشەرمۇ، باشارمۇ، ھېلىقى ئادەمنىڭ ئىسمى، ئۇمۇ شۇنداق غىل-پال ئىشلەتكەندەك قىلىۋىدى، لېكىن خەلقئارا جەمئىيەت قاتتىق بىر توۋلاپتى. بۇ باشار ئاساد دېگەن شۇ يەردىلا توختاپ قالدى. قايتا داۋاملىق بىئوخىمىيەلىك ئۇرۇش قوراللىرىنى ئىشلىتەلمىدى. بۈگۈن قاراڭ، جۇڭگو كومپارتىيەسى ۋۇخەندە مۇشۇنداق قىلدى.